اے پند ءَ مشکل استیں، تکلیف استیں، اے راہ ءِ توکا ہرچ رنگیں مشکل دیما کیتیں، ہرچ رنگیں وڑ وڑیں تکلیف ما و شما سگگ کپی، مارا شمارا گژن تن رسیتیں، وتی مردمانی خواری بزگی مارا شمارا گندگ کپیتیں، بلے اے درائیں چیز چہ ہما خواری، چہ ہما بزگیاں کمتر یا گیشتر نہ انت کہ آ مئے مردماناں، مئے زندگی مردماناں مئے چہ دستا، مئے لوگا چہ بارتے، بڈ کنتے، او اے سالانی سال بیگواہ کنتش، ما آنی حالا سرپد نہ ہاں۔ یا چہ تکلیف ءَ چہ گیشتر نہ ایں کہ یک ماتے 10، 10 سال ءَ وتی لوگ ءِ دروازگ ءِ دپا نشتا وتی چک ءِ واسطہ ودار ءَ۔ یا چہ ظلم و زوراکی ءَ چہ مستریں زوراکی نہ ایں، تکلیفے نہ ایں کہ ما شما شپ روچ نشتگاں کہ بلوچستان ءِ اے دگ ءِ سرا اگاں لاش کپتا گڑا مئے شمئے دل ہزار جاگہ لرزگا ایں۔ ما شما پریشان ایں کہ خدا نخواستہ مئے بیگواہیں مردم تو نہ ایں۔ آیا اے درد، اے تکلیف، اے وسوس، اے پریشانی، اے وہم، اے گمان، اے درائیں چیزاں کہ ما شما روچی توکا 100 رندا مراں، 100 رندا زندگ بیاں پہ وتی بیگواہیں مردمانی واسطہ۔ اے چار روچ سڑکانی سرا آیگ، وتی مردمانی واسطہ توار جنگ، وتی مردمانی واسطہ دیما آیگ، وتی مردمانی وارثی کنگ، اے آ تکلیف ءَ چہ گیشتریں یا مستریں۔ مارا شمارا ہمت کنگ ءِ ضرورت ایں۔ ما انو دگہ مزنیں سیاسی پلیٹ فارمے نہ زرتگاں، ادا نیتکگاں کہ مارا عوام ءِ ادا ذہن تبدیل کنگی۔ ما صرف یک کارے اتکگاں کہ ہما کار شمارا 10 سال پیسر کنگی بوتا، آ کار اگہ 10 سال پیسر بوت نہ کرتا، گڑا انو بوت کنتے۔ اگاں انو ما شما ایشی بندات ءَ بکناں، گڑا انو ہم ممکن ایں۔ گڑا پرچہ ما شما واد جنگایاں؟ گڑا پرچہ ما شما نشتگاں وداراں کہ دگہ نوکیں شہید بالاچ ءِ لاش بیت مارا برسیت؟ ما شما پرچہ نشتگاں کہ دگہ لہتے بیگواہیں مردمانی لاش بیت علاقہانی توکا سر ببیت؟ منی مات گوہاراں، اے چیزا چہ در بیائے کہ فلانی چک برگ بوتا یا جنگ بوتا، گڑا آئی ہمسائگے چکے، منا آئی واسطہ درد نیستے۔ اے پرے سوچا چہ در بیاہیت کہ اگہ اے مئے دور رشتہ دار عزیزے، اگہ کسے چکے بیگواہ کنگ بوتا، جنگ بوتا، گڑا منی لوگا نئے۔ یک گپے من صدقوں کہ ہر یک ادا نشتگیں مردمے را بلوچ نام پرے، آ ریاست دیما یک گنہگارے و مئے شمئے کل، اگہ ما ہمے رنگا وتی چماں بند بکناں، اگہ ما ہمے پیما وتی گوشاں کر بکناں، اگہ ما ہمے پیما وتی زباناں گنگ بکناں، باندا ما شما کل ہمے ریاستی جبر ءِ شکار بئیں۔ ما ہمے خاطرا اتکگاں وتی ماس و گہارانی دیما اے گپ ءَ ایر کنگا کہ ما چہ شما دگہ ہچ نہ لوٹاں۔ ما صرف ہمے کار ءِ واسطہ آتگاں کہ ما وت اے بیگواہیں مردمانی ہمے ملکیں گہاراں، کلاں چہ پیسر شمئے دل ءِ جہلانکیا گوں من منتا گراں کہ شما مروچی اے مچی جمع کرتا و مارا ہمے احساس داتا، ما ہمے چیز مارتا کہ بلوچستان ءِ ہر دمگ بہ بی، ہرچ علاقہ بہ بی، اودا اے جہد یک بلوچے یک لوگے نہیں، بلکہ بلوچ ءَ گوں وتی یکجہتی ءَ، گوں وتی ہمراہی ءَ ہمے چیز ثابت کرتا کہ ہرچ میتگ اگاں اے واقعہاں چہ متاثر انت، گڑا ہرچ میتگ اوشتگا و اے پند جنگا تیار انت۔ انچو کہ شما سرپدے کہ ما تربت ءَ 14 روچ ءِ یک دھرنا ءَ پد آخر ءَ ما ہمے فیصلہ کرتا کہ یکیں تربت نہیں کہ آ متاثر کنگ بوتا، بلکہ بلوچستان ءِ مختلفیں ہند ءُ دمگ استاں کہ آ ریاستی ظلم و زوراکی ءِ آماچ بوتگاں و ہرچ لوگے، ہرچ یک کسے چوشیں پش نہ کپتا کہ آ مرچی اے ظلم و زوراکی ءِ بہر نہ انت۔ ہمے چیز ءَ را گندگا و ایشی سر فیصلہ کنگا پد ما ہمے جاگہ رستیں کہ مارا بلوچستان ءِ مختلفیں ہند ءُ دمگاں سر بوگی و ہما یک ریاستی پروپیگنڈا ءِ، ہما کہ ریاستی مشینری کہ مئے خلاف ءَ استعمال بوگا ءَ، وتی پروپیگنڈا ءِ سطح ءَ، وتی لہتیں ہما کٹھ پتلی حکمران کاری کہ و بلوچستان ءِ بلوچ ءِ نمائندگی ءَ کنگ، ہماوانی سرا بلوچ ءِ بیگواہی ءِ جیڑہ بہ بیت یا بلوچستان ءِ مردمانی جنگ و یک میار جلیں و ننگ و ناموس ءِ پہریزوکیں قومے زانگ بیت، یک غیرت مندیں تمردیں قومے زانگ بیت۔ ہما بلوچ مرچی نشتہ، ہما بلوچ مرچی خاموش انت کہ چمان بند کرتگیں کہ منی مرچی فرض نہ، منی مرچی ہمساہگ ءِ لوگا اے واقعہ بوتا، منی مرچی سیاد ءِ لوگا کسے برگ بوتا، گڑا من چہ ایشی ءَ بچتگاں۔ و ہمے وتی چمانی مچی، ہمے ظلم و زوراکیاں انچو گیشتر کنانے کہ آ چو یک دریائے پیما چول جنان و مئے شمئے کلینانی دروازگانی دپا سر بوہگا انت۔ بجائے ایشی کہ ہمے دریائے چول کہ مئے شمئے کلانی دروازگ دپا بیاہنت، گڑا ایشی ءَ چہ پیسر مارا و شمارا سما کنگی انت۔ ایشی ءَ چہ پیسر مارا شمارا آگاہ بوہگی و ہمے پروپیگنڈا، ہمے ظلم، ہمے زوراکی مارا سرپد بوہگی۔ ریاست ءِ ہمے دروگ و دراجیں گپ مارا شمارا سرپد بوہگی انت۔ بلے انوں اے وہدا بگندئے سدانی کسا بیگواہیں مردم نشتگاں، بلے یک کٹ پتلی وزیر اعلی کہ وزیر داخلہ کیت و گوشیت کہ بلوچستان ءِ توکا 50 بیگواہیں مردم و آ ہم زانگ نہ بوہگا آں تنیگا۔ گڑا آیا اے مئے و شمئے کمزوری نہ انت کہ ما شما وتی بیگواہیں مردمانی چکانی ہلافا ہاموش ایں؟ آیا اے مئے شمئے نابودی نہ انت کہ ما شما انچو وترا کمزور کرتا کہ ما دیما نیایاں، وتی مردمانی کیساں دیما نیاراں، ما شما ترس ءِ آماچ بوتگاں؟ آیا اے بلوچ ءِ ہما غیرت مندی کجے، بلوچ ءِ ہما بہادری کجے کہ تاریخ ءِ تاکانی توکا بلوچ گوں وتی بہادری ءِ قصہاں گوں زانگ بیت انت؟ منی براتاں، ادا نشتگیں منی مات گہاراں، منی جند ءِ کماش ڈاکٹر دین محمد بلوچ مرچی 15 سال سرجم بوہگا انت کہ گار و بیگواہ کنگ بوتا۔ منی جند ءِ عمر آ وقتا 11 سال بوتا کہ ما ہما وہدا اے بیگواہی ءِ لفظ ءَ بگندئے واقف نہ بوتگاں۔ او منی خاندان ءِ چکس کہ مردم ہستگاں، آ کل مردمانی کرا دو آپشن بوتگاں۔ یکے ایش انت کہ آ وتی بیگواہیں مردم ءِ کیس ءَ بل، بے حال بہ بی، خاموش بہ بی، ہمے بہ سمجھ کہ منی قسمت ءَ استگ ات، ہمے بہ سمجھ کہ منی نصیب ءَ لکھتگ ات، ہمے بہ سمجھ کہ اللہ ءِ نیمگا یک آزمائشے و عذابے و اے مسئلہ ءَ دلا بہ بر، وتی زندگی ءَ دیما، وتی مستقبل ءَ دیما جوڑ بکن۔ بلے یک دومی آپشنے کہ آ چہ ایشی ءَ درچنگ ءَ گیشتر گرانتر انت۔ آ چہ ایشی ءَ زورگ ءَ گندتر ءُ آئی ءِ پند دراجتر ات، مشکل تر ات۔ آ ایش ات کہ